أما بعد، أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إنه من يتق ويصبر فإن الله لا يضيع أجر المحسنين. وقال رسول الله صلى الله عليه وسلم: إن الله يحب العبد التقي الغني الخفي. صدق الله وصدق النبي الأمي الهاشمي الكريم. درود شریف۔ اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم وصل عليه. خدا ظاہر بہ ارض و آسمانے، خدا ظاہر بہ ارض و آسمانے، بہ عالی قدرت و بے مثل شانے۔ ز تو پرسم شنیدی یا بدیدی، ز تو پرسم شنیدی یا بدیدی، بجز صانع دکانے یا مکانے۔ منزل کے جستجو میں کیوں پھر رہا ہے راہی، اتنا عظیم ہو جا کہ منزل تجھے پکارے۔ منی محترمیں، قابل صد احترامیں جمعہ ءِ گوشداروکیں عزیز و دوست و واجہاں، مروچی 14 نومبر 2025 ایں، 26 جمادی الاولی 1447 ہجری ایں۔ ما اور شما جمعہ ءِ نماز ءَ چہ پیسر قرآن و حدیث ءِ مختصریں درس ءِ توکا شامل ایں۔ دعا بکنے اللہ رب العالمین میگ و شمے حاضری ءَ را وتی بارگاہ ءَ قبول بفرمائینی۔ منی محترمیں دوستاں، گوستگیں جمعہ ءَ من شمے دیما اللہ ءِ نبی صلی اللہ علیہ وسلم ءِ دریں احادیثاں چہ یک حدیثے ونت و آئی ءِ یک حصہ شمے دیما بیان کو۔ ہما حدیث ءِ دومی حصہ ءَ مرچی من شمے دیما بیان کناں۔ دعا بکنے اللہ رب العالمین منا شریں وڑیا سمجھارینگ ءِ توفیق عطا بفرمائینی۔ رب العالمین منی اور شمے گوشدارگا چہ بعد عمل کنگ ءِ توفیق عطا بفرمائینی۔ من محترمیں دوستاں، جناب حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ گوشی کہ اللہ ءِ نبی صلی اللہ علیہ وسلم ءَ وہدے کہ صحابہ کرامانی جستا چہ بعد کہ صحابہ کراماں جست کو کہ اللہ ءِ نبی صلی اللہ علیہ وسلم، من اکرم الناس، سجیں مردماں چی بہتریں و شتریں مردم کئے انت؟ تو اللہ ءِ نبی صلی اللہ علیہ وسلم ءَ جواب دا، اتقاہم، ہما مردم کہ زیادہ تقوی دار بہ بی، ہما مردم کہ زیادہ خدا ترس بہ بی، آئی ءِ دل ءِ توکا اللہ ءِ خوف و اللہ ءِ ترس مان بہ بی، بزاں کہ اللہ ءِ کرا آئی ءِ مقام و رتبہ و درجہ بلند و بالا انت۔ تو اللہ ءِ نبی صلی اللہ علیہ وسلم ءَ اولی سرا دینداری ءَ را ترجیح دا، حالانکہ اللہ ءِ نبی ءَ آنی سوال ءَ را سمجھے، ایشی ءَ چہ باوجود اللہ ءِ نبی ءَ دینداری ءَ را ترجیح دا کہ ہما مردم کہ دین ءِ گوما آئی ءِ زیادہ تعلق استیں، خدا ءِ ترس و خدا ءِ خوف آئی ءِ دل ءِ توکا مان۔ اللہ ءِ نبی ءَ فرمائیت، اللہ ءِ کرا مستریں عزت مند و عزت والا ہمیش انت۔ صحابہ کراماں اللہ ءِ نبی صلی اللہ علیہ وسلم ءَ را دوبارہ سوال کو۔ جناب حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ فرمائنی، صحابہ کراماں گو، لیس ھذا نسألک، اے اللہ ءِ نبی صلی اللہ علیہ وسلم، ما ترا را ای بارا جستا نیاں کہ کے زیادہ تقوی دار متقی۔ گڑا اللہ ءِ نبی ءَ فرمائیں، بلکہ شما خاندان ءِ حوالہ جستائے، کے زیادہ شتریں ذات ءِ حوالہ جستائے۔ تو اللہ ءِ نبی ءَ جواب دا، فیوسف نبی اللہ ابن نبی اللہ ابنی نبی اللہ ابنی خلیل اللہ۔ اگر شما ذات ءِ حوالہ جستائے کے زیادہ شرتریں، اے دنیا ہر کا گوشی من شتروں۔ اللہ ءِ نبی ءَ فرمائیں، جناب حضرت یوسف علیہ الصلوۃ والسلام درسیں مردماں چی زیادہ بہتر و شتریں۔ پرچا؟ واجہ فرمائنت کہ نبی اللہ، آئی جند اللہ ءِ نبی ایں، ابن نبی اللہ، آ پدا نبی ءِ چک ایں، پدا ابنی نبی اللہ، آئی پت بھی نبی ءِ چک ایں، ابنی خلیل اللہ، آئی پیرک حضرت ابراہیم خلیل اللہ علیہ الصلوۃ والسلام ءِ چک ایں۔ نوں نسبت ءَ بچار۔ جناب حضرت یوسف علیہ الصلوۃ والسلام تمامیں پیغمبرانی توکا واحدیں پیغمبریں کہ آئی پت نبی ایں۔ آئی پت چی بھئی؟ نبی ایں۔ حضرت یوسف علیہ الصلوۃ والسلام ءِ ابا جان ءِ نام حضرت یعقوب علیہ الصلوۃ والسلام ایں۔ پدا حضرت یوسف علیہ الصلوۃ والسلام ءِ خوش قسمتی ءَ را بچار، پیرک بھی نبی ایں کہ آئی پیرک حضرت اسحاق علیہ الصلوۃ والسلام ایں۔ جناب یوسف علیہ الصلوۃ والسلام ءِ خوش قسمتی ءَ را بچار، بن پیرک بھی اللہ ءِ نبی ایں کہ آئی نام حضرت ابراہیم علیہ الصلوۃ والسلام ایں۔ جند بھی اللہ ءِ نبی، پت بھی اللہ ءِ نبی، پیرک بھی اللہ ءِ نبی، بن پیرک بھی اللہ ءِ نبی۔ ای وڑی نسبت و تعلق اللہ کس ءَ را نہ داتا۔ حالانکہ اللہ ءِ نبی محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم تمامی پیغمبراں چی افضل و بہتریں، لیکن اللہ ءِ نبی ءَ فرمائیں ذاتی حوالہ اللہ کہ عزت داتا، آ حضرت یوسف ءَ را عزت داتا۔ ادا چہ منا گپ یاد آت۔ جناب حضرت انس رضی اللہ تعالی عنہ فرمائنی، اللہ ءِ پاکیں پیغمبر جناب محمد عربی صلی اللہ علیہ وسلم فرمائیں، قیامت ءِ روچا دو مردم اللہ ءِ دربارا کیتیں۔ اللہ رب العالمین فرمائنی، شما دوئیں بروئے جنتا۔ نوں آ اللہ ءِ کرا سوال کناں، اے الہ العالمین، ما دنیا ءِ توکا اے وڑیں نیکی نہ کتا کہ تو مارا جنتا دیم بدیے۔ مئے دیما بھی گناہ، پشتا بھی گناہ، راستیں نیمگا بھی گناہ اور چپیں نیمگا بھی گناہ ہی گناہ، پھر تو بھی مارا جنتا پرچا دیم دیگائے؟ تو اللہ ءِ نبی ءَ فرمائیت، رب العالمین جواب داں۔ اے منی بنداں، تئی نام محمد، تئی نام احمد، شما دوئیناں من محمد عربی صلی اللہ علیہ وسلم نام سرا وتی نام را پر کتا، شمارا لج و حیا نبوتا کہ شما دنیا توکا گناہ کتا، لیکن من رب العالمین را حیا کیتیں، لج کے، شرم کے کہ من محمد نام والا جہنما دیم بدے۔ اللہ اے وڑیں بلائنی اللہ نبی مقام و درجہ انچو بازیں کہ یکے اللہ نبی نامہ بزور اللہ آئی را جنتی بنائینگائیں، برو جنتا۔ لیکن اشیا چہ باوجود اللہ نبی فرمائنت کہ ذاتی حوالہ حضرت یوسف علیہ الصلوۃ والسلام چہ درساں چہ شتریں۔ نو اللہ فرمائنت کہ شما دوئینا محمد نام خیال نہ داشت، شما دوئینا احمد نام خیال نہ داشت۔ لیکن حضرت یوسف را بچارے، وتی نسبت چو خیال کنگا۔ منی محترمیں دوستاں، شمارا واقعہ یاد ایں۔ قرآن کریمہ فرمائیں، وراودته التي هو في بيتها عن نفسه وغلقت الابواب۔ حضرت یوسف علیہ الصلوۃ والسلام بی بی زلیخا کرا بندیں کمرہ توکا، بی بی زلیخا یوسف ءَ را وتی نیمگا بدکاری واسطہ توار جنگائیں، بدکاری واسطہ توار جنگائیں۔ قرآن کریمہ فرمائیں، هیت لک، بی بی زلیخا یوسف ءَ را گو بیا منی نیمگا، کمرہ بی بندیں، دروازگ بی بنداں، یہاں تک کہ نزدیک بتیرا آئی سرا بی پردہ ایر کتگا۔ بچار، حضرت یوسف علیہ الصلوۃ والسلام حسن و جمال بی مالک، حضرت یوسف علیہ الصلوۃ والسلام جوانی و طاقت بی مالک، تنہائیں، کس اودا گندگا نئیں۔ لیکن جناب یوسف علیہ الصلوۃ والسلام فرمائنت، معاذ اللہ، اے زلیخا، منارا اللہ کرا لج و حیا کن کہ من تئی گوما بدکاری بکنیں۔ پرچا؟ پرچا کہ یوسف علیہ السلام وتی نسبت یادا۔ ہاں، گڑا شریں پت چک اولاد شریں کار کن۔ آ کہ شریں پت چک اولاد چون کن بھئی؟ شریں کار کن، برائی نیمگا کہ توار بجن پر بیا وتی دستانا داریتی۔ آ نسبت خیال کن کہ منی نسبت چی ایں؟ من نبی چک، ہاں؟ منی پت نبی چک، پیرک نبی چک۔ گڑا اے نسبت من خیال داری۔ معاذ اللہ، اللہ پناہ، اللہ کرا منارا لج و حیا کن، منی غیرتی گوارہ نہ کن کہ من وتی پشت پدارا بدنام بکن۔ من محترمیں دوستاں، حضرت یوسف علیہ الصلوۃ والسلام تچان بو پہ دروازگانی نیمگا، تالا لگتا دروازگانا۔ وہدے کہ حضرت یوسف علیہ الصلوۃ والسلام تچگا لگے، پریشانا، دروازگ بندی، من کجا برویں وتارا اے بدکاریا را بہ بچارینیں۔ رب العالمین فرمائنت، اے جناب یوسف، اے بندیں دروازگانی نیمگا تچگ تئی کاریں، اے بندیں تالانا پچ کنگ من رب العالمین کاریں۔ حضرت یوسف تچانے، دروازگ پچ بوان اتاں، آخری یک دروازگے ات۔ کوہنیں زمانہ اے وڑ بوتگ کہ لوگ، اے لوگ بستن، پدا اے لوگ کشا یک دروازگے ہم پر کتگ، پدا آ لوگ کشا ہم دروازگے بوتگ۔ تچانی حضرت یوسف علیہ الصلوۃ والسلام، محدثین کرام فرمائنا، مفسرین فرمائنا، ہفت دروازگ اتاں۔ شاہی محل یا بادشاہی لوگ یا ہفت دروازگ اتاں۔ ہفتمی دروازگ کہ گوست، زلیخا حضرت یوسف علیہ الصلوۃ والسلام پشکارگے۔ پش کمک دیر انچو کہ درت کن دیم پہ دیما بی بی زلیخا واجہ کار اوشتاتگا۔ ہاں؟ بچار یکے شیطان مکر و فریبی، یکے جنین مکر و فریبی۔ چہ شیطان مکرا چی، چہ شیطان دھوکہ بازیا چی، جنین دھوکہ بازی و جنین مکر گروگا وتی کارا شر کن سک بازی۔ پرچا کہ قرآن کریم شیطان بارا فرمائیں، ان کید الشیطان کان ضعیفا۔ شیطان مکر و فریب کم انت و کمزور انت۔ لیکن جنین بارا رب العالمین فرمائیں، ان کیدکن عظیم۔ شیطان مکر و فریبا چہ زیادہ جنین مکر و فریب مستریں۔ ہمے واسطہ اللہ نبیا فرمائینت کہ النساء حبائل الشیطان، کہ جنین شیطان ساداں۔ یعنی ہما شیطانیاں کہ شیطان کنگا ایں، شیطان چہ ہما جنینا چہ کشیت و شیطانی کن۔ وہدے کہ یوسف علیہ السلام درات نا، پشتا جنین گونا، فوراً آئیا وار ندا کہ یوسف گپے بجان۔ آئیا وار ندا کہ واجہ کار گپے بجان، فوراً گوشگا لگی۔ قرآن کریما نقشہ ہارا بیان فرمائے، ما جزاء من اراد بأہلک سوءا۔ اے بادشاہ، اے منی واجہ کار، آ انسان سزا چی بی بی کہ آ تئی لوگے گوما بدکاری ارادہ بکن؟ حالانکہ کتگ اتی وت، بلے نامی کئی دا؟ یوسف علیہ السلام۔ بلے یوسف علیہ الصلوۃ والسلام و پیغمبر یا آیا نہ لوٹے کہ ما آئی نام بدنام بکے، لیکن آیا وتی دپارا پچ کو تو حضرت یوسف علیہ الصلوۃ والسلام بھی فرمائیں، هی راودتنی عن نفسی، اے وت منی نیمگا اتکا پہ بدکاری واسطہ، من نہ شتگوں۔ نو گواہی لوٹی نا، جنین ابھی گپ جا، یوسف علیہ السلام ابھی گپ جا، نو یک گواہی لوٹی۔ سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم فرمائیں، سے گونڈو انچیناں کہ آیاں کسانیا گپ جتا۔ چنچو گونڈو بھئی؟ سے گونڈواں کہ آں کسانیا، بلکہ چاراں۔ چار گونڈو انچیناں کہ آں کسانیا گپ جتا۔ یکے ہما گونڈو کہ بی بی مریم آرا کٹائیں کدی بڈائیں، آئیا حضرت عیسیٰ علیہ الصلوۃ والسلام گوشاں۔ اور یکے ہما گونڈویں وہدے کہ حضرت موسیٰ علیہ الصلوۃ والسلام زمانہ یک جنین ایمان کاری، فرعون حکم داں کہ جنین آرا آئیے چکانی ہمراہیا گرمیں کڑائی توکا مان بکنے۔ ہاں؟ اولی سرا یک مستریں چکارا کڑائی توکا مان کنگ بی۔ ہاں؟ پدا ہما کستریں چکارا کہ مان کنگ بی نا، او گونڈوے، کسانی، گپ جت بھی نہ کن۔ مات دل کمزور بوگا لگے۔ بلے منی محترمیں دوستاں، آ گونڈوارا وہدے کہ گرمیں کڑائی توکا مان کنگ بوگا، گرمیں تیلانی توکا مان کنگ بوگا، آ گونڈوا گو، اصبری یا اماہ انک علی الحق۔ اے منی اماں جان، صبر بکن، تو حق سرائے۔ اور انک الجنہ، اللہ رب العالمین تئی واسطہ جنت آرا تیار کتا۔ کسانی، گپ جنگ قابل نہیں، لیکن اللہ آئی را گویائی عطا فرمائیں۔ سیمی گونڈو منی محترمیں دوستاں، ہمائیں کہ آئی حضرت یوسف علیہ الصلوۃ والسلام واسطہ گواہی دا۔ قرآن کریمہ فرمائیں، وشہد شاہد من اہلہ، ہما بادشاہ لوگ مردمانی توکا چہ یک گواہیا گواہی دا، کسانی چکیا۔ آیا گو، بچارے اگر حضرت یوسف علیہ الصلوۃ والسلام پشک دیمے نیمگا چہ درتا، گڑا قصور حضرت یوسف ئیگے۔ اگر پشک پشت نیمگا چہ درتا، گڑا قصور بی بی زلیخا ئیگے۔ گڑا وہدے کہ چارگ آ گونڈو یا نا، آ اے بلائیں دلیل یا شریعت ہے۔ حضرت یوسف سرا بلائیں گواہ یا، وہدے کہ چارگ بو پشک پشتا چہ درتگا۔ گڑا قصور کئیا؟ Be be. نو بادشاہ چی گوشی؟ فوراً بادشاہ گوشگا لگے، یوسف، اعرض عن ھذا، ای قصہ یلہ دے۔ چارتے لوگے معاملہ ہیں، غیرت معاملہ ہیں، اور مزئی مردم ہر وہدا، مطلب، چوشیں گپے کہ بی، آ وتی غیرت معاملہ ہیں، بدنامیا چہ بچگے واسطہ گپارا چیر داں۔ گپارا چونکا بھئی؟ چیر داں اور توکا توکا چہ گپارا ختم کنگے کوشش کا۔ یوسف، اعرض عن ھذا، یلہ دے ایشا، بل۔ پرچہ ای ٹیمبا ادا چنچو کتا؟ چار کس اتاں۔ یکے زلیخا، یکے حضرت یوسف علیہ السلام، اور یکے ہما بادشاہ، اور یکے ہما چکا کہ آئی گواہی دا۔ آئی گو، یوسف، یلہ دے گپارا۔ بلے من گوشگا اتوں، حضرت یوسف علیہ الصلوۃ والسلام وتی نسبت خیال داشت۔ نسبت خیال داشت کہ ما یعقوب چکوں، یعقوب اسحاق چکیں، اسحاق حضرت ابراہیم چکیں۔ منی نسبتا را بچار اور ای کارا را بچار، وتر دوری داشت۔ اور اے نسبت ایشرا تقوا گوشنتے، ایشرا خدائے ترس گوشاں کہ حضرت یوسف علیہ الصلوۃ والسلام خدائے دیما کہ ترسے، اللہ رب العالمین آئی را بلائیں مقام و بلائیں درجہ دا۔ ہمیں واسطہ اللہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائیں، ان اللہ یحب العبد التقی الغنی الخفی۔ اللہ رب العالمین سے صفات والا مردمانا دوست داریت۔ اولی فرمائیں تے التقی، ہما مردم کہ تقوی دار بی بی، خدائے کرا بترسی، مالداری وتی مال بارا خدائے کرا بترسی، اگر افسری وتی افسری جاگہ اللہ کرا بترسی، حکومتی حکومتی جاگہ اللہ کرا بترسی، ججیں وتی ججی جاگہ اللہ کرا بترسی، خزانہ آنی مالکیں خزانہ آنی کرا اللہ کرا بترسی، یہاں تک لوگ سربراہیں وتی لوگ سربراہی تہا بھی اللہ کرا بترسیتیں، ایشرا گوشاں تقی۔ اور دیما واجہ فرمائیں کہ غنی، مالداری پدا بی بی، یکی تقی اور پدا مالداری۔ اللہ نبی فرمائیں، اے مالدار، وتی مالداری تہا کہ اللہ کرا بترسی، اللہ ایشرا ہم دوست داریتے۔ اور دیما فرمائیں تے خفی، خفی ہمائی را گوشاں کہ آ عبادت کن، لاستیں عبادت کہ آ چیرکانی کناں، چیرکائی عبادت بکن، جیسا کہ تہجد پابند بی بی، درس واباں تو پادا بیا مسجدا یا کہ لوگے تہا مصلی را پچ بکن، تہجد بوان، اللہ را تئی اے عبادت سک دوست بیتے، تنہائی عبادت۔ اور خفی فرمائنا ہما مالدار کہ تنہائیا کسئی نہیں، یک غریب و بزگیا را آئی لوگ خرچانا بداں، اللہ اے مردم سک باز دوست بی، اللہ پسند بیتے۔ واجہ یک صحابی واجہ یک صحابی حضرت ابو کبشہ انماری رضی اللہ تعالی عنہ، ایشی یک رندے اللہ نبی صلی اللہ علیہ وسلم دیوانا من نشتگ اتاں۔ اللہ نبی صلی اللہ علیہ وسلم یک مزنیں حدیثی بیان فرمائیں۔ سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم فرمائیں، ثلاث اقسم، سے چیز انچیناں کہ من محمد آنی قسم آوری۔ چنچو چیزاں بھئی؟ سے چیزاں مانی قسم آوری۔ اولی واجہ فرمائیں، ما نقص مال عبد صدقہ، منارا اللہ قسم، اللہ رب العالمین آ مردمے مالا را کدی بھی کم نہ کن کہ آ دنیا توکا صدقہ و خیرات بکن۔ یکی اللہ راہا صدقہ بداں، وتی مالا را اللہ راہا خرچ بکن اور چیرکائی خرچ بکن، اللہ رب العالمین یہ مالا را کدی بھی کم نہ کنتے۔ دومی نمبر اللہ نبیا فرمائیں، ولا ظلم عبد مظلما، ہما مردم کہ آئی سرا یک ظالمی ظلم بکن، فصبر علیہا، آمی ظلم تا مظلومی حالتا برداشت بکن، الا زادہ اللہ عزا، اللہ رب العالمین روچ پر روچ آئی عزت آرا، آئی شان آرا بلند و بالا کنتے۔ یکی تئی سرا ظلم کنگائیں، زیادہ ہی کنگائیں، تو کہ صبر کنے، اللہ سرا آئی را یلہ دیے، گڑا اللہ تئی عزت آرا، تئی شان آرا بلند و بالا کن، اللہ آئی را وت ذلیل و رسوا کن یلہ دا۔ تو برداشت بکن۔ ظلم باز قسمہ، یکی چون ظلم کن، یکی چون ظلم کن، ظلم باز قسمہ۔ من محترمیں دوستاں، سیمی نمبر اللہ نبیا فرمائیں کہ ولا فتح عبد باب مسئلہ، ہما مردم کہ سوال دروازگا را پچ بکن، یعنی روزانہ کدی ایشی کرا لوٹگائیں، کدی آئی کرا لوٹگائیں، سوال دروازگا را پچ کنگائیں۔ نرو کار و دندا نہ کن، کاروبار نہ کن، یک روچ ایشرا تنگ کن، ہاں؟ پنجہی بدے، آئی ءَ را گوشی صدی بدے، آئی ءَ را گوشی 500 بدے، آئی ءَ را گوشی 1000 بدے۔ روزانہ ای سوال دروازگ ءَ را کہ پچ کن۔ اللہ نبی فرمائیں، فتح اللہ علیہ باب فقر، خدائے قسم اللہ ایشی واسطہ محتاجی دروازگ ءَ را پچ کنتے۔ ہاں، مردم کرا ملوٹ۔ انسان محتاج بی، فقیر بی، لیکن کئی کرا بلوٹی بھئی؟ اللہ ءِ کرا بلوٹ، اللہ ءِ کرا بلوٹ، اللہ تی واسطہ رزق ءِ دروازگانا پچ کنتے۔ واجہ فرمائن، واجہ سے چیزے سرا قسم ہوا، ہما مردم کہ صدقہ بکاں، اللہ یہ مالا را کم نہ کاں۔ اور دومی نمبرا اللہ نبی فرمائن، تو مظلومی ئے، تی سرا ظلم کنگ بوگائیں، تو صبر بکنے، اللہ کرا دعا بکنے، اللہ رب العالمین تی عزتا را، تی شانا را بلند کنتے۔ اور سیمی نمبرا اللہ نبی فرمائن، سوال دروازگا را پچ مکاں، ہاں، اللہ کرا بلوٹ۔ ہاں، مخلوق دیما دستا مشہار، اللہ کرا بلوٹ، روزانہ اشے کرا لوٹے، آئیے کرا لوٹے۔ واجہ فرمائے، خدائے قسم، اے مرد واسطہ اللہ فقر و فقیری دروازگا را پچ کن، اشرا کدی بھی غنی نہ کنتے۔ اے واجہ صحابہ کرام دیما قسم ہوا۔ اور دیما اللہ نبی فرمائیں، اے منی صحابہ کرام، احدثکم حدیثا، من شمے دیما دگہ یک گپے بیان کن، آیا را یاد بکنے۔ صحابہ کرام وہدے کہ واجہ دپا، واجہ زبانا چی گپے کہ درتکا، آ فوراً آ گپا را قبول کتا، گپا را زرتا، وتی دامن تہا، وتی دماغانی تہا، وتی دل تہا گپا را جاگہ داتا۔ اللہ نبی فرمائیں، انما الدنیا لاربعۃ نفر، چار مردمے واسطہ دنیا ایں۔ دنیا، واجہ فرمائیں کہ چار مردمے واسطہ ایں۔ اولی فرمائیں، عبد رزقہ اللہ مالا و علما، یک مردمے ہمائیں کہ اللہ رب العالمین آیا را مال و دولت بھی داتا اور آیا را دین علم و سمجھ بھی عطا فرمائیں تا۔ اولی واجہ فرمائیں، دنیا ہمیشے واسطہ ایں۔ پرچا؟ واجہ فرمائیں، فهو یتقی فیہ ربہ، وتی مال بارا بھی اللہ کرا ترسی، وتی علم بارا بھی اللہ کرا ترسی۔ پرچا کہ مال آرا ہما جاگہ خرچ کن کہ اودا اللہ لوٹگائیں، اور علم آرا بھی شنگ و تالان کن ہما جاگہ کہ اودا اللہ لوٹگائیں۔ واجہ فرمائیں، فهذا بافضل المنازل، دنیا توکا بہتریں مردم ہمیشیں کہ اللہ اشرا مال بھی بداں، اللہ اشرا علم بھی بداں، مالا را بھی شریں جاگہ یا خرچ کنگائیں اور وتی علما چی مردمانا مستفید کنگائیں اور مردمانا فائدہ رسینگائیں وتی علم ذریعہ۔ واجہ فرمائیں، بہتریں مردم دنیا توکا ہمیشیں۔ دومی نمبر اللہ نبی فرمائیں، عبد رزقہ اللہ علما ولم یرزقہ مالا، یک مردمی ہمائیں کہ رب العالمین آیا را علم داتا لیکن مالی نہ داتا۔ واجہ فرمائیں، فهو صادق النیہ، لیکن آئی نیت وتی جاگہ شریں۔ خداوند عالم کرا دعا لوٹگا لگی کہ الہ العالمین، کاش کہ تو منارا بھی مال بداتیں، من فلانی پیما تئی راہ دیما خرچ بکتیں، صدقہ و خیرات بکتیں۔ واجہ فرمائیں کہ اے مردم کہ ایشیا نیت کو کہ من مالا را ہما مردے بارا شریں نیمگا خرچ کئیں، شریں جاگہ خرچ کئیں، واجہ فرمائیں تشرا ما مالدار ثواب رسنتی۔ اے دو مردماں واجہ فرمائیں بافضل المنازل، اے بہتریں مردماں دنیا توکا۔ سیمی نمبر اللہ نبی فرمائیں، رزقہ اللہ مالا ولم یرزقہ علما، اللہ یارا مال داتا لیکن آیارا علم نہ داتا۔ واجہ فرمائیں، فهو یتخبط، اے مردم وتی مال تہا آک دستی کنگائیں۔ عربی ءَ لفظ لکھتا، بلوچی توکا آئی را ترجمہ کناں، اے وتی مال تہا چے کن بھئی؟ آک دستی کن۔ چونیا مطلب وتی مالا را انچیں جاگہ یا زوال کنگائیں، انچیں جاگہ یا را دیگائیں، آودا نہ دین فائدہ ایں اور نہ دنیائی فائدہ ایں۔ ایشی باز مثال، یکے را اللہ پاک مال و دولت سک باز داتا، لیکن نہ وت شریا وا، نہ غریب و بزگیا را دا، ہمودا کہ پیش دارگ جاگہ ایں، ایشی 10,000 پلانی ایں، ہاں، 20,000 پلانی ایں، بس مئی نام گرگ بی بی کہ پلانیا 10,000 کلدار داتا، پلانیا 20,000 کلدار داتا۔ واجہ فرمائیں تی وتی مالا را زوال کنگا ایں۔ مالا را چے کنگائیں بھئی؟ زوال کنگائیں۔ ہاں، حوصلہ افزائی ہستیں، حوصلہ افزائی بکن، بلے وتی تئی بہتریں مال ہمائیں، اشیا ترا دینے تہا ہچ فائدہ نہ ملگائیں۔ تو لوٹے دینے تہا منارا فائدہ بہ بی، گڑا وتی مالا را انچیں جاگہ یا خرچ بکن کہ آودا اللہ راضی بہ بیتی۔ ہاں؟ جاگہے مسجدے اعلان بو، جاگہے مدرسہ اعلان بو، جاگہے غریب و بزگے اعلان بو، جاگہے بیمارے تو زانے کہ بیمارے آئی دست نہ رسگا علاج واسطہ، وتی مالا ہمودا بدے، ہمے دے دیگ ثوابے۔ بلے ما بجائے اے جاگہا کہ وتی مالا را آ غریبا را بدیاں کہ وتی علاجا بکن۔ ہاں؟ آ غریبا را بدیاں کہ وتی روچ و شپانا بگوازینی، بجائے اشیا واجہ فرمائیں، وتی مالاں فضولیں جاگہ خرچ کنگائیں۔ اللہ نبی فرمائیں، فہذا باخبث المنازل۔ اس ہمیں بسمجھ کہ واجہ فرمائیں، دنیا توکا سجاں چی شومتریں درجہ و شومتریں رتبہ ہمیشی گے۔ ہاں؟ بس وتی ناما را گرائینگائیں، فلانیا انچو دا، فلانیا انچو دا۔ واجہ فرمائیں، تی شومتریں مردم دنیا توکا۔ چنچو مردماں۔ اور دگہ یک مردمے، اللہ نبیا 1400 سالا چہ پیسر اے مردمانی نشاندہی کو۔ دگہ یک مردمے ہمودا کشا نشتہ چاری پو، اشارا انچو، اللہ اشارا انچو داتا۔ اینو دلے توکا تمنا کنگائیں۔ اللہ نبیا چارمی رندا فرمائیں، عبد لم یرزق مالا ولا علما۔ یک مردے ہمائیں کہ اللہ یارا مال بھی نہ داتا، اللہ آ یارا علم بھی نہ داتا، لیکن آ وتی دلے توکا ہمے خیال کنگا لگی کہ مرچی منارا مال و دولت بداتی رب العالمین، من بھی ہمے وڑا وتی ناما را گرائینتگا کہ مرچی منی نام ببوتیں۔ ہمے واسطہ قرآن اعلان کہ اللہ رب العالمین آرا یکے ہستیں کام، یکے ہستیں نام۔ ما چے گو بھئی؟ یکے ہستیں کام اور یکے ہستیں نام۔ اللہ ہر وہدہ کامے گوما کاریں کہ چے کار کنگائیں، نامے گوما واسطہ نیستیں۔ ہمے وجہ پوریں قرآن را بپت، صحابہانی توکا سوائے حضرت زید رضی اللہ تعالی عنہ کسی نام مان نہیں۔ حالانکہ صحابہاں چنچو قربانی داتا، ہاں؟ چنچو جانے قربانی داتا، اسلام ہما درچک جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم، اسلام ہما درچکارا کہ کشت، گڑا صحابہاں اے نچارے کہ اے درچکے آپ دیگے واسطہ میں مال لگگا یا جان لگگا۔ دہکان وہدے کہ درچکارا کشی آئی را آپ داں تاکہ درچک پھلدار بہ بیتیں، لیکن قربان بباں صحابہ کرامانی کہ آہاں اے درچکارا، اسلام درچکارا آپ نہ دا، وتی خونانی گوما اسلام درچکارا پھلدار بنائیں۔ خونانی گوما۔ مرچی منی کرا، تئی کرا، اللہ اکبر۔ یک رندے حضرت عمر بن خطاب رضی اللہ تعالی عنہ وتی چکارا گو، حضرت عبداللہ بن عمر آرا گو، اے عبداللہ، تئی کرا انچو دین قدر نی۔ پرچا؟ پرچا کہ ترا وراثتی دین ملتا۔ وراثتی دین ہمیشہ را گوشن کہ یک گونڈو پیداک بو، مسلمان لوگیا پیداک بو۔ ہاں؟ مات کلمہ وانگائیں، پت کلمہ وانگائیں، برات کلمہ وانگائیں۔ ایشرا وراثتی دین رسے، مفتا دین رسے، ایشے کرا دین قدر نی۔ حضرت عمر بن خطاب رضی اللہ تعالی عنہ فرمائے، تے عبداللہ، تئی کرا دین انچو قدر نی ما گندگاں۔ پرچا ترا وراثتی دین رستا۔ منارا، من عمر آرا جست بکن کہ اللہ رب العالمین منارا جہالتا چی، ضلالتا چی، گمراہیا چی کشتا، محمد الرسول اللہ دامن تا آرتا۔ من زانی کہ دین چنچو قدر ہے۔ ہاں؟ اور صاحب برو، بلال آرا جست بکن، حضرت خباب آرا جست بکن، مصعب بن عمیر آرا جست بکن، اور حضرت عمار آرا جست بکن، حضرت یاسر آرا جست بکن، بی بی سمیہ رضی اللہ تعالی عنہا را جست بکن کہ اسلام شہیدانی توکا چی اولی شہید بی بی سمیہ رضی اللہ تعالی عنہا ہیں۔ حالانکہ جنینی دین واسطہ چنچو قربانی دیگائیں۔ من گوشگا اتوں، واجہ کہ ہما درچکارا کشت نا، آ درچکے آبیاری واسطہ آ آپ نہ دا، بلکہ خونانی گوما آ درچکارا رودینت و پلدار کو۔ مرچی ہما دین اسلام پھلا من تو ورگا۔ ہاں؟ مرچی جلال الدین مسجدا را سنبھالگائیں، خدائے قسم یا صحابانی قربانی۔ ہاں؟ آ مات و پتانی قربانی کہ مرچی یک عالمے یک مسجدے سنبھالگائیں، یک عالمے پیش امامے مردمان سنبھالگائیں، اے ہما صحابانی قربانی۔ گڑا اللہ رب العالمین را ہما مردم دوست بی کہ آئی را شریعت گوما محبت بی، وتی نسبت خیال بدار۔ تی نسبت چی؟ ہاں۔ یک جاگہے ما وانگا اتوں، وتی نسبتا را بچار۔ فرمائنتے وہدے کہ قیامت روچ بی امت والا جنت نیمگا روگاں، امت محمد وہدے کہ سفارش بی، اللہ نبی سفارش کنانی منی محترمیں دوستاں دیم دیگائیں۔ جنت نزدیکا وہدے کہ رساں، جنت چوکیدار رضوان جنت دروازگا را پچ نہ کن۔ گڑا حکم ہوگا کہ جانے دو یہ امت ہے محمد کی۔ حکم بیتی رب العالمین نیمگا چی، یلہ دے اشانا، اے عامی مردم نیاں پیداکاں۔ بلی چاہے دنیا توکا آ گناہ سرا گناہ کتا، من محمد عربی صلی اللہ علیہ وسلم پاکیں پیغمبر سفارشا چی مانی گناہاں معاف کتا، نا جنت حقدار بنائینتا۔ تو امت محمد وتی نسبت خیالا بدار۔ اللہ ترا چونی نسبتی داتا، مرچی ما گناہ سرا گناہ کناں۔ ارے مسلماناں، ہما مسلمانانی سرا افسوسیں۔ ہاں، منی دیمے گپاں۔ آئی ءَ را گوشنس، اے سودے کارا مکن، گوشی فلانی بارے کنگا ایں۔ بھئی فلانی تئی قبرا نہ وپسی، تو وتی قبرا وپسے۔ فلانی ءِ جست ترا نہ بی، ترا وتی جست بیتیں۔ ہاں، اے مچار فلانی چک چے کنگا ایں، فلانی چے کنگا ایں۔ نا، تو وتارا بچار، وتی نسبتارا بچار، تو کئی چکے، تو کئی امتی ئے، تو کئی بندہ، یا خدا آرا بچار۔ ہاں، ادا مثالی دیگا، ناراض مبے۔ یک کمرہ یے توکا بچک و جنکا یک جاگہ بکن۔ مثالی بچک و جنکا چون بکن بھئی؟ عام طورا اللہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائیں، بچک و جنک کہ دوئیں یک جاگہ باں، آنی درمیان کس مبی، گڑا سیمی شیطان بیتے۔ کے بیتے بھئی؟ شیطان۔ ضرور آں گناہ سرا آمادہ کاں، آنی دلانا اکسائنی گناہ سرا بکان نو موقعیں۔ انچو کہ حضرت یوسف اور بی بی زلیخا ما واقعہ گندے شروع، مثال طورا ما شمے دیما عرض کو۔ نو بچار، آودا پدا یک کیمرہ ہم جنگ بی بی ہمیں کمرہ توکا۔ اور آنا گوشگ بی بی کہ اے کیمرہ گندگا ہے، اے کیمرہ ذریعہ شمارا ڈنے مردم شمے درسیں نقل و حرکتا گندگا۔ ہاں؟ کہ نندے، پاد کائے، گپ جنے، ہرچی کنے شمارا ڈنے مردم چی کنگا بھئی؟ گڑا چوشیں عقل مند بلی چا یک جاگہ، بلی جنک و بچک یک جاگہ۔ من گوشی بچک و جنک یلہ دے، مرد و جن بباں بیا اودے ہچ نہ کناں۔ پرچا کے گندگا بھئی؟ ڈنے مردم گندگا ایں کیمرہ ذریعہ، ترسگا ایں۔ بلے افسوس مسلمان سرا۔ ہاں؟ اللہ رب العالمین اے دنیا آرا یک کمرہ ای بنائینتا۔ آودا کوام کیمرہ پٹیں۔ ہاں؟ قرآن کریم فرمائیں کہ لا تدرکہ الابصار۔ اللہ کیمرہ ہما کیمرہ ایں، اللہ چم ہما چماں۔ تمامی کائنات مردم یک جاگہ بباں، رب العالمین آ کیمرہ را چما را دیست نہ کناں۔ لیکن قربان بباں، وهو یدرک الابصار وهو اللطیف الخبیر۔ اللہ رب العالمین ہما ذات ایں، اللہ کیمرہ ہما کیمرہ ایں کہ دنیا توکا ہر چما را اور ہر کیمرہ را گندگا ایں۔ پرچا اللہ لطیف ایں۔ لطیف ہما ذاتا را گوشاں کہ ہما چیزا را دنیا والا مگنداں آئی بگندی۔ لطیف کیا را گوشاں بھئی؟ دنیا والا چیزا را مگنداں، آ ذاتی بگندی، آئی را لطیف گوشاں، لطیف اللہ ایں۔ ہاں؟ اے دنیا توکا انسان گردگاں، چکرگاں، ادا خدائی کیمرہ لگتا۔ لیکن ما گناہ سرا گناہ کناں، ہاں، پدا بھی ما نشتگاں کہ مارا جنت برسی۔ ارے، وتی نسبت خیالا بکن، تو کئی امتی ئے؟ تو محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم امتی ئے، ہما نسبت خیالا بکن۔ حضرت یوسف ما مثال دا کہ آیا وتی نسبت خیال کو۔ ہمیں واسطہ اللہ نبیا صحابہ کرامانا گو، اگر شما ذات حوالہ جستا کہ کے شتریں، گڑا من محمد گوشیں کہ حضرت یوسف شتریں کہ آیا وتی نسبت خیال داشت۔ اے چارے من نبی چک، منی پت نبی چک، پیرک نبی چک، لولا ان رأى برهان ربه۔ قرآن کریم فرمائیں، رب العالمین حضرت یعقوب علیہ الصلوۃ والسلام نقشہ را آئی دیما کو، خیال بدار، اے یوسف، تو منی یعقوب چکے، منی نسبت خیال بدار۔ ہاں، ادا آودا یعقوب گو، ادا قرآن گوشگائیں۔ قرآن گوشگائیں کہ وتی نسبت خیال بدار، کنتم خیر امۃ اخرجت للناس، شما بہترین امتے، پرچا؟ شما محمد رسول اللہ امتے۔ ہاں، اللہ اودا واجہ کرا حیا کن۔ اللہ گوشی منی غیرت برداشت نہ کن کہ من امت محمد جہنم دیم بدیں، بروئے جنتا۔ لیکن آ نسبت خیال دارگ مئے گو شمے کارے۔ ہاں، ترا گوشگ بی ای چیز گناہیں، حتی الامکان وتارا بدار۔ مثالے دئی، جیسا کہ یک مردمے سود ورگا ایں۔ ہاں؟ نو ما ادا پیش امامو، ما چی سہی کہ سود ورگا ایں؟ ہاں؟ علاقے تو کہ سود ورگا ایں، چی کنگا ایں، ما وہ نزانی نا۔ نو ما وتارا بداری، ما زانی کہ پلان ای وڑے، ما وتارا بداری۔ لیکن اگر منی تنخواہ توکا چوشیں مردمے وتی تنخواہ یکجا کنگا، من وہ سرپد نہ، کئے زان؟ اللہ زان۔ اور اے نزانت کاریا چی وا ایشی سرا گرفت نہیں، گرفت ہمائی سرائیں کہ یکی زان کہ اے غلط ایں، زان کہ ما غلط کنگا ہوں۔ ہمیں واسطہ بشیر داد گو، زانے گناہیں پہ ناما ورے، ای زہراں گناہ تو ایر برے۔ گڑا پجا نیارے تو شر و خراب، کشے تو ایرون ورے تو شراب۔ تھنا آ شراب ورگا آنا، بہا کنوک بی ای گناہ تہا جہنم مستحق بوگا ایں۔ ہاں؟ آودا چہ کشوک و آروک بی گناہ تہا جستی شامل بوگا ایں اور ہر کئی گناہ را سپورٹ کنگا ایں۔ کجام بھی مردمے بی بی، آ ہم ای گناہ توکا شامل ایں۔ زان کہ ما گناہ کنگا اوں، پھر بھی کنگا ایں، بزاں کہ وتی نسبت خیال نہ دارگا ایں۔ یکے من سوال کو اسکولا، گوشی کہ یک مردمے شہید بی، یک مردمے چی بی بھئی؟ شہید بو، راہ روگا مثلاً اللہ مکہ اسکیڈنٹ بو، شہید۔ یک جنینے درد زے توکا مبتلا، چکارا پیدا کنگا، ہمیں حالت چکے درد برداشت نہ کو۔ واجہ فرمائے تی ہمیں ٹیم وفات بکن، جنین شہید۔ آئی سوال کو کہ شہید ایں، گڑا ڈائریکٹ جنت رو؟ من گو بالکل بھی جنت نہ رو۔ اللہ نبی فرمائیں، مجاہد اسلام آ کہ میدان جنگ ءَ، یہاں تک کہ واجہ صحابی اگر بہ بی، آ میدان جنگ ءَ شہید بہ بی، آئی ءَ را وام پر، واجہ فرمائنت کہ ای جنت ءَ ڈائریکٹ نہ رو، پیسرا وتی سوال ءِ جواب بداں کہ وام پرچا ادا نہ کتا پیداک ئے۔ حالانکہ بلائیں شہیدی، ای وا آ شہید نہیں منگو، ای شہید ءِ قسم ایں۔ ای چین شہید ءِ قسم؟ مثال دیں، جیسا کہ گدے منا ای پاداں ایشی گندگا ہے نا، اے پاداں یکے ایشی اور یکے چیر دیگ ءِ قسم، جیسا کہ من ایشرا ببندی بیائیں، منی واسطہ ما ادا لاج کناں نا، اے چیر کہ من ایشرا اے قسمے، اے چی بھئی؟ گدے، بلے ایشی قسمے، ہمیں وڑا ما آئی را گو، اے شہید نہیں، شہید ءِ قسمے۔ اللہ ایشرا شہادت رتبہ ہما وقت داں کہ شہادت قدرا بزاں کہ اے قدر و مرتبہ، اے درجہ من کیا داتا بھئی؟ اللہ داتا، گڑا ایشی قدرا بکن۔ ہمیں وڑا او امت محمد، نبی صلی اللہ علیہ وسلم امت بوگے قدرا بکن، وترا گناہ چی بہ بچارین۔ ہمیں واسطہ اللہ نبی فرمائن، وترا ذاتی حوالہ اللہ کرا وتی شان آرا بلند و بالا کنگ لوٹے، گڑا حضرت یوسف علیہ الصلوۃ والسلام آرا بچارے۔ رب العالمین منار شمارا عمل کنگے توفیق بداں۔ وما علینا الا البلاغ المبین۔